السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے شامل کرتے ہیں نور شاہ نور کی رپورٹ۔ یونیسیف کی جانب سے محکمہ صحت کیچ کے تعاون اور ای پی آئی کے زیر اہتمام انٹرپرسنل کمیونیکیشن اسکل پر خواتین ویکسینیٹرز کا 2 روزہ تربیتی ورکشاپ ڈی ایچ او کے آفس میں منعقد ہوا۔ منعقدہ 2 روزہ تربیتی ورکشاپ میں خواتین ویکسینیٹرز کو بچوں کو حفاظتی ٹیکہ لگانے کے طریقہ کار اور حفاظتی ٹیکہ لگانے کے دوران والدین سے آسان زبان میں گفتگو کرنے، حفاظتی ٹیکوں کی افادیت و اہمیت سے متعلق معلومات فراہم کی گئی۔ اس دوران ڈسٹرکٹ ہیلتھ آفیسر کیچ ڈاکٹر ابابکر بلوچ، ڈبلیو ایچ او کے ڈویژنل کوآرڈینیٹر ڈاکٹر فاروق رند، ڈی ایس او کیچ عبداللطیف بلوچ اور ڈپٹی ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ڈاکٹر راشدہ ملک نے تربیت پانے والے خواتین ویکسینیٹرز کو بچوں کو حفاظتی ٹیکہ لگانے کے دوران والدین سے باہمی گفتگو سمیت ٹیکے لگانے کے مقررہ اوقات پر بریفنگ دی۔ تربیتی ورکشاپ کے دوران خواتین ویکسینیٹرز نے کمیونٹی سطح پر ٹیکہ لگانے کے طریقہ کار سے متعلق اپنے تجربات شیئر کیے اور اس سے مزید استفادہ حاصل کرنے کے لیے سینئرز ویکسینیٹرز کی رہنمائی حاصل کی۔ 2 روزہ تربیتی ورکشاپ کی اہمیت اور افادیت سے متعلق ڈسٹرکٹ ہیلتھ آفیسر کیچ ڈاکٹر ابابکر بلوچ نے وائس آف مکران کو بریفنگ دیتے ہوئے کہا۔ چی کہ ٹریننگ بیتا، آ ویکسینیٹرانی ہوں بیتا، ایل ایچ ڈبلیوزانی ہوں بیتا۔ بنیادی طور پر ما ہمے گندگائیں کہ مئے کہ ای پی آئی ہے کہ مئے سروس آں، آ 72% مئے کوریج ہیں۔ تو ما لوٹگائیں کہ مئے اے کوریج 72% مہ بیتیں، بلکہ ما اگر 100 مہ بیتیں، کم از کم 100 نزدیک ما سر ببیں، تاکہ اے 12 بیماری کے خلاف آ ما کہ ای پی آئی سروسز دئیگائیں، ما لوٹیں کہ مئے ہرچ گونڈوانا اے حفاظتی ٹکا ٹائم سرا بلگنتیں۔ ادا نی مئے کرا مسئلہ اشیں کہ یک کیٹیگری ہمائیں کہ آ مات و پت وتی گونڈوانا اے ٹکاں جنگا نئیں۔ اور دومی کہ جنگائیں آ پدا جو استیں ڈیفالٹ بیگائیں کہ آ 6 ماہ رند، 3 ماہ رند آ کہ ڈیوریشن استیں کہ آ ٹکا کہ جنگیاں، پدا آ سیکنڈ ٹائم یا تھرڈ ٹائم واپس پیداک نئیں، وتی آ باقی ڈوزاں جنگا نئیں۔ تو ما انی میڈیا ذریعہ چہ بھی وتی مخلوق ءَ را اے گپا سر کنگ لوٹاں کہ مئے پوریں ڈسٹرکٹ توکا مئے سجیں ای پی آئی سینٹر فنکشنل آں، بی ایچ you level ءَ فنکشنل آں، آر ایچ سی لیول ءَ فنکشنل آں، مئے ٹیچنگ اسپتال لیول ءَ فنکشنل آں۔ ہر چکے کہ پیدا بیتیں، اے آئی ءِ حق ایں کہ ما آئی ءَ را 12 بیماری ءَ چہ بچائینگا چہ واسطہ ما اے 12، اے ٹکاں ما بجنیں۔ نوں انی ما چارگائیں کہ انی ما سپٹمبر ماہ ءَ کہ ما کارکردگی رپورٹ لوٹتا، 190,000 مریض جو استیں سپٹمبر ماہ ءَ مئے سجیں ہیلتھ فیسلٹیزاں چارتا۔ بلے آئی توکا یک مزنیں تعدادے ہمے گونڈوانی ایں کہ آ بار بار بیمار بیگایاں اور بار بار بیمار ءِ وجہ ہمیشیں کہ آیا وتی ٹائملی وتی ہمے اے 12 بیماری خلافا کہ مئے ای پی آئی سروس آں، اے ٹکاں جنگا نہ آں۔ اگر ٹکاں جنگا آں تو آپ کمپلیٹ کنگا نہ انتیں کہ دومی رندا، سیمی رندا کہ آئیگی آں، وتی ٹکا جنگی آں۔ تو ما ہمے دستبندی کنگ لوٹاں کہ یہ نمبر 1، وتی گونڈوانا ٹکا بجنے، ہرچی کہ پیدا بیتیں۔ نمبر 2، کہ ٹکاں پدا ٹائملی بجنے۔ تاکہ جو استیں اے گونڈوانی کہ امیون سسٹم ایں، قوت مدافعی ایں، آ مضبوط بہ بیتیں اور آ پدا بار بار بیمار مہ بیتیں۔ دومی مئے مرچی یک ٹریننگ ءَ ملیریا ءِ حوالہ ءَ این آر ایس پی ءَ کہ ما کنڈکٹ کتگا، تو ما پوریں رپورٹ لوٹتگا اور انی مزنیں کچی ءَ جو استیں مخلوق ملیریا ءِ شکار بیگائیں۔ آئی بنیادی وجہ اشیں کہ آ ملیریا ءَ چہ بچگ ءِ واسطہ ہما حفاظتی اقداماتاں چست کنگا نئیں۔ تو منی انی ارادہ ایں کہ ما پوریں ڈسٹرکٹ توکا اکتوبر ءِ ماہ ءِ توکا انشاءاللہ تعالی یا تھرڈ ویک ءَ یا فورتھ ویک ءَ ما پوریں ڈسٹرکٹ توکا بشانہ بار کنیں۔ ما لوٹیں کہ ہرچ خاندان ءَ جو استیں بشانہ سر بہ بیتیں اور صرف بشانہ صرف یک مسئلہ حل نئیں۔ اودا کہ اے کہ آپ اوشتاتگیں آپ آں، یکے تو اوشتاتگیں آپاں میلے وتی لوگانی کرا، اگر ہرچ اوشتاتگیں آپے استیں، آئی ءِ ڈبگ ءِ کوشش بکنے، تاکہ جو استیں مخلوق ءَ ما مچھر ءِ افزائش ءَ میلیں اودا اور مخلوق ءَ ما ملیریا چہ بہ بچارینیں۔